پنهنجي خوبصورت ۽ مٺڙي آواز سان مشهور ڏيهه پرڏيهه جو لوڪ راڳي حيدر رند جيڪو هن وقت اسان وٽ موجود ته ناهي پر مرحوم حيدر رند جو خوبصورت ۽ مٺڙو آواز اڄ به سرحدن پار هزارين دلين ۾ محفوظ ۽ محبت ڪيو ويندڙ آواز آهي. حيدر رند پنهنجي زندگي ۾ جيڪي به ڍاٽڪي ۽ مارواڙي ٻوليء ۾ خوبصورت ۽ حسين رنگ جا نوان نڪور گيت پنهنجي انداز، لهجي ۽ پنهنجي اسٽائيل ۾ جيڪي ڳايا، انهن ۾ جيڪي گهڻا مشهور ٿيندڙ گيت آهن، موريو گيت به انهن گيتن ۾ هڪڙو خوبصورت گيت آهي. سانوڻ جا ساٺ هجن، ڪارونجهر جي ڪور هجي، ٿر جي خوبصورت ۽ حسين ڀٽن جڏهن سائي چادر چاڙهي هجي ۽ ٿر جي کيکڙي جي اندر ويٺل ناريون پنهنجي والدين ڏانهن وينديون هجن، وسڪاري جا واهوندا هجن، خوبصورت بادلن ۽ کينوڻن جي گجگوڙ هجي، اهڙي منظر ۾ جڏهن کيکڙي جي پريشر ۽ تيز ترين لائوڊ اسپيڪر تان حيدر رند جي مٺڙي آواز ۾ گيت موريو ٻڌبو آهي ته ڪيترن ئي نيڻن ۾ لڙڪن جون ڀٽياڻي نديء جهڙون ڇوليون وهي نڪرنديون آهن. حيدر رند جنهن موريو گيت کي جيڪو ڍاٽڪي، مارواڙي ۽ ٿري لهجي ۾ ڳايو ويندڙ ۽ ٻڌو ويندڙ تمام گهڻو مقبول ۽ مشهور گيت رهيو آهي، ان کي پنهنجي انداز ۽ لب لهجي ۾ ڳايو آهي. اري موريا ري موريا ميٺو ٻوليو ڪيان تون گڙتي رات رو. ماري اڏ گئي ري انکڙيان والي نيند ري موريا ماري اڏ گئي ري نيڻان ري نيند ري موريا آڇوڙي ٻوليو تون گڙتي رات رو يعني رات جو خوبصورت منظر آهي کيوڻ جا تجلا آهن ۽ اهڙي خوبصورت منظر ۾ جڏهن ڪنهن خوبصورت ٿر جي منظر ڪشي ۾ موجود هي معصوم پکي جڏهن ٻولي ٿو ته سندس مٺڙو آواز ٻڌي ٿر جو سمورو هي سانوڻ ۽ وسڪاري وارو منظر اڃا وڌيڪ چار چنڊ لڳندڙ محسوس ٿئي ٿو. تنهنڪري موريو گيت نه رڳو خوبصورت، حسين ۽ بهترين ٿر جي منظر ڪشي تي ٻڌل گيت آهي پر ساڳئي وقت تي هن گيت ۾ درد، وڇوڙو، خوشيء، سانوڻ، محبت ۽ پيار جا خوبصورت ٻول پڻ موجود آهن. ٿاناري پرڻاوان اکا ٽيجرو چوٿرو ٿاناري پانچم والا ڦيرا ڪهجين چار ڙي ميٺو ري ٻوليو ڪيان تون گڙتي رات رو يعني گجندڙ ۽ ٽڙڪاٽ ڪندڙ جيڪي کينوڻ جا تجلا آهن، اهڙين حالتن ۾ مور جي رڙ يا مور جو ٽهوڪو اڃا ان منظر کي وڌيڪ خوبصورت، حسين ۽ هڪڙي بهترين دلفريب درد وارو منظر بڻائي ٿو ڇڏي. تنهنجي ڪري جيڪڏهن توهان هن گيت کي ٻڌندو ته هن گيت جي اندر ساڳئي وقت تي سانوڻ جي ٽيج جو ذڪر به آهي ته ان سان گڏو گڏ ڪيئي ٿر جا ٻيا منظر به آهن جنهن ۾ عورتن جو خاص طور تي ذڪر آهي ۽ ان جي ڪري اهو گيت وڌيڪ مشهور آهي توهان کي به ضرور ٻڌڻ گهرجي.